گوہرام۔ جی۔ اے زمینان گندے، شان ہما وہدی ما شما خدا بیامرزیں پیت بہر ٹاک کتگن۔ آ کیری داتہ ترا، اے کیری منی داتہ۔ ہاں واجہ۔ اے دگہ زمین رند ما وا زورتہ و ہور کتہ۔ ہنی ہن لوٹوں وتی نشاری قبضی بکنوں کہ آگے مہر ببیتن۔ پچی منی برازات کہ دیریں جاہے نہ رونہ۔ میران جان، تو ہمے زمین ندرو قبض بکن۔ پچی من تئی زمین برابر بہ۔ تو زانی من کرا زمین نی ندرو۔ باندہ ہم مردم مرا میاری مکنن کہ گوہرام مہری کم دا۔ مہرات پتا۔ ناکو زن چی پرگی کنت؟ اگہ منی پتا گیشتر بی، پدا وتی چوک وتی نشارا گیشتر دا۔ گوہرام، من نوحان جان گوشتہ ہمے باند پوشی بروتیں، پہ وتی سیرا دار بچن بیاری تو شریں ورگ اڈ بکنم۔ اے سیر الم عزتمندیں سیری ببیتیں۔ مگہ شما پہ کدی دلمانگ لالے؟ ما گوشیں ہمی ہپتہ یا دیمی ہپتہ بی شرتریں ناکو جان۔ دودا کجا ایں چہ؟ لہت کہ کارے ہستن رفتن، من خیال امان دلگوشیں۔ گوہرام من گوہ کہ دودا الم گوہ بیارے کہ من زمینان آیگ نوحان جان پیش داروں بزاننتش۔ بلے من گوشوں جنتی زور چہ تو دودا باز گیشترے۔ من برا تو جنت رندای پچی؟ ناکو جان، ہنی ترا گوشاں، گلتاک پہ درس دانشگاہ و کارے سرے روگا دلمانگ مکن۔ پچی باند اگہ منی میلان و مرسیت پہ دانشگاہا، مگوشیت کہ من و منی پیت نشتہ۔ نوحان جان، رند چہ گلتاک سیرا دگہ آگے صاحب نہ گوہرام نہ جنت۔ ہر چی کہ تو بگوشے ہمائی کنت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام فقیر، جوڑے تو؟ ڈاڈے، سالمے، سلامت۔ بلکہ دوئیں سالونکانی زمینان چاری تو مہرش معلوم کنی۔ ہاں، انشاءاللہ، ارادہ ہمشی۔ فقیر، تو پہ ما باز زحمت کشتہ۔ بلے اے رندہ ہم پہ دودا و نوحان جان سیرا وت پیش بدار۔ انشاءاللہ۔ تی ہما چوک کجا؟ مزار جان و شمبل شتگن زرآباد۔ زرآباد؟ ہاں۔ بلکہ رفتہ ڈول ساز بزنن۔ ما شما شمبل رفتہ وت بلد بکنت۔ نہ، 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 کارگری، بل منی حیال ہن دودا ہن شتہ۔ زرآباد بیا چہ کارگری و دگہ کاری نی۔ نہ، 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 نہ۔ دودا دیریں شمبل و مزار کو یلہ داتہ۔ آئی وتی سیرے کارے رندا ایں۔ مزار، بیا، بیا، یا کہ واب، بیا۔ ہنو پیداگ ئے۔ بچو تو شوق، شوق گورجا شو برابریں چیز نہ درو۔ برابر؟ بیا۔ وش، منتوار۔ زر رو یا نہ؟ بابو، بسور۔ بر پشتا، مزار بر پشتا۔ شما نورے چا؟ منتوار ندرو۔ تو بوار وتی ژندی در بکن، انشاءاللہ ما شمار راہ دیمین و باری مشمی کار تن شپی بحلی گڑا برابر سیا۔ او، ای دکان بدار نہ سید، گڑا شمبل دکان ما شو بداشت گورج مورجی۔ گڑا بدار۔ سید، ای دکان بدار۔ یه صندوق بها مبی، ما شما سک دیه مایه ها۔ هر دکان یه یک بها بو بسه۔ باور کن۔ بدار دیگه۔ شما چی گو؟ چی دیگه چونی؟ نکو ما گوشتم ما۔ بچت کو۔ چی بی؟ تصادفی بی؟ یا دوستاں؟ اگه دوست بی، از ما دو دو کیسه درش کن۔ او پچی چوشی؟ بده تو چه جنده نجنه نه؟ اوڑے ترسوک۔ بل تو مارا۔ بابا بل، بل چارن سید چی گوشی؟ اے خدا۔ بل ما شمارا سرپد بکنم۔ من صاحب ماشین نہ آں۔ اے ماشین فقط من رانندہ آں۔ ساعت 50,000 بعد اے ماشین من صاحب ءَ بدیاں۔ منا چو وقت نی کہ دکان پہ دکان بتراں، روچ بگوازیناں۔ انی 3 ساعت گوستا، 3 ساعت۔ من اے پولاں چہ کجا بیاراں؟ تو، ڈول تو سردم۔ جناب، من ڈول سرد بوت، سیمک تنشتگ۔ واجہ جان، من ترا قول دم۔ اگه ما شما پہ گرجان بها نکو، ما ای زران دے ماشینی۔ واجہ، تو دا زمین سرا گوں منا چه فیصلے کت؟ من؟ ہاں، تو نگو کہ اے تئی گرجاں من چاں برابر بدیں؟ ہاں، نہ بابا۔ تو وت واجہ سید ہم چی گوشت؟ ہمشان ہم چیز گوشت؟ اے شمبل بچہ، من وہ زاناں لوٹت۔ بس تو وت ای واجہ چی گوشت؟ من لوٹم شی بزانم یک کلمہ۔ تو ہمی گپان جتے یا نہ؟ تو گوشت من تی باران چون برابر بہا کنم؟ ہاں۔ یک کنه ندارم. بیا یک. تو ہنچ مرد بیا تو دون جهل حرام تو دور تو. یک بوڑے تو یک چونی خبر کنی شام بوڑے ماش مو ہنچ کہ مردم. تو رابطہ وی واجہ گوشتہ من تی گرجان چون برابر بہا کنو؟ تازہ میوتی گرجان گیشی نا. ای خدا. دولے در. نہ بابا، من چون گوشتہ ہم. واجہ، من ترا قول دم، باور کن، ما شما ای گرجان زوتر بہا نکو، ما تی ہمیں پول ماشین ندیں. بابا، ما زری دیں دیگہ، پچی چی؟ ای واجہ من رد داتا. وتی بارا سری ایر گیجے، سری ایر گیجے من رواں. واجہ، حالا نزانتگی، بلی. ہنی ما چی بکنیں؟ ہنی ہر چی تو مارا بگوش، ما ہما کار کنیں. یا تو بگو، تو بگو، تو مارا بگو، سرکجم چی بکنیں ہنی؟ بلے من ہنی شمارا سرپد کنم. واجہ. کرا بے، کرا بے. یہ گراکی واجہ، کجا ہے؟ ما ہنی دور جناں، رے ہما زمینان سرا. شے بارا محمود ایر کناں. حرام بدار سیاد جان. چونے؟ چونے؟ ذات گوستاں، ای وقت رو تمام چیز شتاں، شما ہچ نکو، پول نداتاں، ای ساعتانی وقت شتاں، ماشین منی نہیں. بابا جان، تو گوشے کہ ماشین کرایی ساعت 50,000، ما گوشے ما ہوریں. تی پول دن دیگہ شمبل، تی شمبل تو پول دن یا نہ؟ بابا، ہر ساعت لگے تو ود ما بوتا، ما تی پول دن. شمے گرجا 20 دکان پہ دکان بائے کنے. تی سر سلامت. بابا، تا 1 ساعت، 2 ساعت دیگہ ای گرجان من بہائے کن. من تر قول. واش ندرو. تی پول ہندے. قول بلوچی. ای شمبل پہ چی خبران خبری دو نبی. دے پولا؟ نا، بابا شمبل تو بر نامی بگر پیرزاباد پاس سرشی قسم ورا. تر شما پول دم پول دیا. تو پہ پول مار ترسینا سید جان. واجہ سیدی کاران مکا. دیگہ من تر لبز داد. ہاں، ندرو. برو. پول، پول، 40، 40. دستی 40. برو ندرو. شکر گوانک جت. پچی چہ دوشی تنیدی تئی گوشی خاموش بوتہ، ہاں؟ تو نگوشی من پریشان بان، درا ادا پریشان بوتگہ. ہاں، شکر، ادا درا وشن. تو بگوش تو چون اتکو، ترا کار رسید یا نہ؟ مروارید، من شیگہ گوشگوں کہ مردمان اصلو عباس دگہ ہزار ملکان، چہ ہمے مشمی ملکان، چہ خارجی ملکان روان پہ کار. آوا منی وتی ملک گنجی بلوچستان کار مبی. ہستیں کار مچیں. ہمی بارکہ. ہاں. بچا مروارید، من کہ یہتو ملکا پہ تو درستیں چیزان گوشوں. شمبل تو نزانت ناکو گوہرام چی کتہ؟ ادا مچی گوہتو کہیل کتہ. اگہ بیت ہمے دودا زوتر دیمی بدے. چی؟ زنہ من دودا یارتہ؟ مروارید تو جواب یے بداتیں. تو بگوشتی شمبل نبرتہ، دودا وت شانی دنبا تچتہ رپتہ. ہاں. بیا واجہ. گوشن جن سالونکگی متاشا دلسیاہیں. منی کسہ ہنو ہما متاشے کسہ ہیں. باور کن. من و نگوشتہ بیا. نہ، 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 شان رفتہ گند و نندش کتش، پمی زیتی شان سیری کنن. ہاں. شہ ہمے دوشی رفتن پہ گند و نند. دودا، دوشی تی گند و نند بوتہ بچہ. دودا یا چہ گند و نند ہم بو ہیں؟ شی چونی ہم پتی؟ سارو ہم گو نہ تو گند و نند کن. نزانو ال. تو وت چونے وشے؟ دوشی شام دوارتہ یا نہ؟ برابر، برابر. منی جوشا ہچ مجا مروارے. واجہ، واجہ۔ جوڑی ڈڈی؟ جوڑی واجہ۔ واجہ، باربری شمئے ملک کجا ایں؟ باربری واجہ؟ ہاں، نہ۔ باربری آ چمی چارا کرے واجہ، دست چپ ایں واجہ۔ اے ٹی ایم دگہ پچ، ہاں؟ اے ٹی ایم واللہ زور ایں، فکر نہ کناں پچ بی، یعنی پچ نہ بی، مو تعطیل واجہ۔ بس، اے ہم چابار۔ اے چابار باربری ایں۔ بس۔ زور اے ٹی ایم پچ نہ بی۔ من چطور کنیں؟ یہ 2-3 ساعت انچو اللہ بیگی۔ یہ دگہ چہ کاراں؟ بیا، بیا سری، بیا۔ تعطیل۔ شر۔ وش، وش، وش۔ واجہ گورجک۔ واجہ گورجک، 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 گورجک۔ گورجک۔ اڑے شامبل، من نو کوش بی واللہ ادا، ادا ہچکا مر نچارے انگار گورجا زیرگا وای۔ شامبل جان، منی حیال ادانی مردم یک گورجے نہ ورن۔ ما شما مپتا یاتگے ادا۔ بابا، اے شامبل ہبر سرپد نبی۔ اودا کمبا شاشوکو بابے گاتا مردم زیرگا اتاں۔ شی برے سیٹی جایا کہ ادا منی دل نہ سگی۔ ہات کہ ادا سیٹی جایا بیا۔ کس نہ زیری، کس مارا نہ چاری۔ بابا، انی من شدیگاں، بریں جاہے ورگے وریں۔ سید جان، من ترا ای قول دوں، منی لبز باور کن، من موی گرجان بہا کنوں۔ بابا، یہ گرجا بازاں، ادا اگا بہا بی 200 دانا۔ تو گوجنگ ندرو، تو ژندے، تو انشاءاللہ چیزو کہ بورے برابر بے۔ بچے، جمش کن، صندوقان جمع کن، برے ندرو، برے۔ یک رستوران من ترا ببرم، کیف کنے۔ برے چرا؟ گرجان جمع کنے۔ بیا، بیا تو۔ جمع کن، جمع کن۔ صندوق جمع کن۔ بر سید جان۔ جمعش کن، شان درو۔ شمبل یہ نیات بابا، شے دیر کو۔ کوئے؟ من ما شدا مرتیں۔ تی حیرانی پہ چیے؟ من نزان۔ من تا دیرے ملک ببرتیں تو چون کو۔ سید جان، من ترا چہبار یارتہ، دل ملکاں۔ درستیں ایران یہ دے بگردم بتر ہفتہ 10 روچ تی وتی ملک و استان یہ روچ تر تحمل نی۔ ہنو یہ تی ورگ یہ ندرو۔ یار، کدوم کو شما کباب ندرو، کباب آیا۔ بچاری کباب۔ کباب۔ ورگ لوٹی، ورگ بس۔ بیا۔ سید۔ ندر پہ سید۔ شان یہ قیدا کر سید، بیا۔ کباب۔ بیا۔ سید دی؟ بشان کو۔ ہاں۔ بیا، بیا۔ بچا سید جان۔ یہ واد کجے؟ ہاں؟ واداں۔ واد؟ تو زانو من کو واد ہیں بگی؟ واد تو چونی بے سودیه؟ من ترا گوہ یک پرسی۔ چلو کباب پہ سید یا بستہ واد پہ مشما کہ ای گرجیان ما بتروسیں واد بجنیں بورینش۔ تو نہ اشکو چیه؟ ما شما گرجیان وریں؟ چیان کنیں گڑا؟ چه؟ کباباں برو واجہ۔ برو۔ شر گڑا گرجے زان بے واد ورگ نبی نہ گڑا۔ زان وت دن دیگه۔ شیر کے و، شیر کے ودم۔ سید جان، باش۔ سید۔ سید پہل کنه۔ بچا۔ بابا دیگه۔ بر بورنا۔ ہر چین کت ورنا۔ شامل جان بیت نکن۔ ما شما سیدان چلو کباب بزین بوریں؟ نہ، بیت نکن۔ شریں، یا چلو کباب بزین ما شما سئیں ورش تو تیارا بہتر نہ، واشتر نہ؟ گل نشان پچاں۔ آ۔ من یه بار گرجه ورشان بها نبوتگ، من چون چلو کباب بزورم پہ تو؟ سه پار چلو کباب تو زانه چین کر بیته؟ انگه هیچ زر دست نکپته می؟ چونین تره؟ رندا، مارو ای هزار گرجه ور چی چلو کباب من برم برو؟ ها؟ این که زانه اگه شمار مبی؟ دلم گڑا بیت نہ کہ ہمے گورجاں چو کہ سید کبابان وڑا کباب بکنے برے؟ گورجان بلد۔ گورجان بگو ہمے کاپہ کباب کن۔ کمو کباب۔ ما اشکتا پزوریں مردم باز ورگ شر نہ۔ چیا کہ ما سلامتی واسطہ گوشیں، مارا کار نہ نا۔ سید تو زانے نا؟ بلے پزورے نہ گوشتم، مارا نہ گوشتگی۔ راست گوشی۔ اے بیچارہ اگہ ہڈانی و پتنا۔ شی پزور زن پتی دل؟ پزور نہ۔ چی گوشہ تو؟ گرجہ برے گڑا۔ ہاں؟ کوا گرجہ؟ ما گرجہ۔ سید جان، پہل کہ مارا ندرو۔ تو باز دل بوتے۔ منی صبر و اوپار چہ ہمدا تمام بیت، ختم۔ ما ہمینچو ساعت شمئے کرا کار کتا کہ ہمے ساعتانی پولا منا بدیتا، من تمام کنا رواں۔ سید جان، من چون بکنوں؟ تو ودی من چنک کوشست کو، اداں، وہ اداں، چی بکنوں ہنی؟ تو بگوش۔ بابا، سید، ہر چی کہ تو بگوش، ما ہما کنیں۔ ہو؟ ما چی بکنیں ناکو الان؟ بابا، یہ بار شمئے گورجاں۔ یہ اگہ دو سہ روچ بدارم، پیسا رواں۔ برے حراج کنے یہ دکانا۔ سید، تو چیے گوشے؟ خدا ترا عمر بدن۔ من ای گورجے درستیں حراج کنوں، باور کہ ہمی کشاورزانی پول در نیتے۔ ہاں، واللہ۔ سیت و پایدے تو سوچ۔ چون بکنوں ہنی؟ من وتم نزانوں۔ من بگوشاں چی بکنے؟ من بگوشاں، من ہنی شمئے بارا ایر گیجاں، وت رواں۔ صبر کنے۔ بابا، شیا گیش۔ چیہ کن؟ اصلا ہچ نبی۔ اصلا یک کار نبی۔ اصلا نبی، ہچ۔ تو بلے چه ماشما چیه گوشه؟ چی؟ اصلا ہچ نبی۔ اصلا ہچ نبی۔ تو سیدھا کتا روے نبی۔ سید جو ما لوٹی گورجان باب۔ مزار ماشما نلوٹی شو باب۔ ہاں؟ می گوٹ ہوش مکن ندرو، ما شر بھائی کنین رے ملکا۔ زنچی ملک روگ جان دا، بار شوی پیسی۔ پیسی را پاکستانی را دیر کلی۔ چی خبر سرپد بے؟ مکن ندرو، تو برو وت ماش ماش۔ مہانیاں۔ آنے، من زانو شمبل برابری کن۔ ہاں۔ تو بچا، ندرو برابر بی۔ بچا مزار، چای بدن، چای بدن سید جان۔ سید بیش چای من تر دو چو سر۔ بیا، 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 بیا۔ چای من تر دو دوستی برابری۔ بیا، بیا، سرما۔ بچا، یہ سک معطل بیت۔ سک۔ نہ، نہ، نہ۔ ویسن۔ چی ہنچ شمبل، مردم بگندی گپ جن، پناہ بر کن۔ بلے خیر بی۔ نزانہ، دگہ باری میں چکا مدا باری۔ باری؟ بلے پہ سید گردے کہ بجن سید پشی سیر بی۔ بابا، بیل وتی۔ بر۔ ماشاءاللہ سید، بور ندرو، بور، پہتے گا۔ بزن گردے بزن۔ ہاں، شمبلے۔ واہ، اڑے بچکاں۔ بار درستی ہم بہا بو۔ خدا را شکر۔ باور کن۔ بار بہا بو۔ ہاں دیگہ۔ برو۔ باور کن۔ من ترا نگو حراج بکن درو باب ہیں۔ ہمیں منی خبری۔ حراج نبو۔ حراج نبو۔ ہیچ پہ الکاپی شرین قیمتی ہم بہا بو۔ بدل؟ یعنی زر برابر؟ شر شما گرجا با کدگا میرے سری ایر گیے جتا ما باچی۔ نہ، نہ، نہ۔ بار دست نکنے ہاں۔ ہیچ کا بار دست نکن۔ پچے گو ماشین با کدگا؟ بیا۔ بار اد بہا نبوت۔ کجا تو با کدگا؟ بار مشہد بہا بوت رفیق۔ ہاں؟ مشہد؟ ہاں دیگہ۔ نہ، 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 نہ۔ مشہد یک قدم دیما نرواں۔ بچا، پیسر ششی کہ من کسے مشہد بگوشم۔ واقعیت شی من اے یک نفری منتواری کنگ لوٹی، تے ہمے ہمدے نشتہ۔ دگہ جای ہم نہ۔ ای آقا مبوتی، من پہ ای جا سر نہ اتوں۔ یک واجہ، ہمی واجہ۔ بچا اے زرابا کی قدم بہ قدم من حمایت کو، تا سید مبوتی۔ واہ واہ۔ بچا چک سردارا منین دیه کہ بچا، چری کسی کہ لائقی مردمی بی جاہی۔ نہ۔ از خدمات ہمی واجہ۔ یہ وتی چلری پلری ٹگی مگی ہم بل۔ مشہد قصہ چیه؟ ہاں، مشہد قصہ؟ مشہد قصہ شیگن کہ واجہ، بچا، من نرفتم، من گو کہ مردک دکانی واجہ، تو منی گرجان بزو۔ یک جاش بزو من نپه، بابا نیم قیمت من پول بده۔ من دی کہ واجہ شهدین ماشین رسید۔ گوشتو گنوکه، شان بر رو بکن کارخانه۔ من گو چه بهتر؟ گوشی بابا، ای زرآبادی گرجه یه، قیمت ها بازی۔ من گو که چه بهتر؟ دیگه مردکی کارخانه داری واجه شماره من داری، یعنی واکش خدا خیر بدهد خدا۔ ها، دیگه ما شما قراریم بریم مشهد، شهدین کارخانه شان با کنن، بر تر همین کن۔ واه، واشه۔ یک قدم دیگه دیما نرو۔ بس شما رو کشت۔ وای۔ طلا هم بده نرو۔ اصلا هچ نرو۔ بچه ندرو۔ بابا نرو ما۔ بچه سید جان۔ نرو بابا، نرو۔ نورس، اگه ما بیلیں بریں وتی لوگا، شمبل پدا ہم دمیتیں۔ پدا من نتونوں بروں زمینانی سرا۔ چه فرق که ما ادا بنندیں بریں وتی دوار؟ ہر نہ کہ تی براس ترا در بوتا رپتا سر زمینا، تی بار سوبک بوتا۔ همین چو که آئی دلجم من ادانو وتی سرکاریں سک شرے۔ من نزانم، نہ واک نہ کہ مدام نندی۔ من گوشی می شما برے به جندے گسا۔ پچے کہ شمبل په نیمون کار په من پتا ای شهر آ شهر چکر مجن تو برو ته باید مگردید۔ شمبل الان تو گوشه رپته په گردگا، شمبل سرکاره۔ من وت هوشکن داشت گوشی و جنای گوشتی که من رپتگم په مشهد۔ مشهد؟ ها۔ تو دلجمه؟ شمبل رپته زرآباد په کار۔ سیل کن، تی براس متام ناوتراب داریته، گڑا چی توام کنته؟ والا من یقین دیگه دم باش، ای زاگه چست و یر کنه۔ باید رو سر کارا زاگ دول سر ما۔ من ما تو کدی داشتم، ما داشتم عمل وا۔ من مات، کاکا شتہ مشہدا، گڑا من را لیب جای بچکاں حال دیم۔ من ساسی جاہا، پتہ نمانتا۔ حق ندار ای خبر جای چست و ایر بکنه. ای خبر شنگ و تالان بی من زانی نوتا. بل تی پیسه حال گہتر بی، مشما ترن جنده گسا. ناکو باران بوشکنته، ہمی مودا ہمی دقیقه یه چست کم بارته. ای خبر شمن بوشکن. چه مروه چی بی، چه باندا میته، ای جن مرد طلاق و ولا کن. ای خبر مکن. خدا مکن تی شمبل مرواره دوستین جن مردی. هزار مرادش بدلی. اینی ہمشی کہ نام لکھتہ شرکتی نہ؟ شہادین۔ منی حیال ہمشی کہ سید جان۔ گڑا من تہ را ہبر کتہ، ہمدانے، ہمے خیابانی گوشتی، سید، دل جم بہ دگہ، کوٹت را، گورجان ہم دے ایر گیجن رے۔ شمبل، یہ بار تو یہ مگیجے من ستک نبا۔ پچے تو رے کائے پدا گوشے چین جاپان با کتا۔ یہ نبی۔ اگاں اچ اشیا چہ بعد غیر از چی ایران بغیر ڈن بی بی، من شمار ہمدا ایر گیجا رواں۔ واللہ ایر گیجا رواں۔ دل پہ بسا۔ ہاں، چالے۔ ہاں، ہم شام دے نا؟ ہاں نا؟ ہم دے۔ او، تو واشتی۔ نرن چین ژاپن۔ سید جان، انشاءاللہ خدا بلوٹی ہم سدیں۔ پہ گورجان۔ خیلی خوش اومدین. با اینکه از مسافت طولانی اومدین، ولی خیلی سریع و به موقع رسیدین. خدا قوتتون بده. چه لباسای قشنگی. تا حالا ندیده بودم، واسم خیلی جالب بودش. منتوار. فکر کنم شما با من تماس گرفتید. دقیقاً من بودم. ممنون. آقای محمدی، دوستان از راه طولانی رسیدن، حتماً هم خسته هستن. علاوه بر این که کارشون هرچی سریع انجام میدین، برنامه‌ای بچینین که هم برنامه استراحت و پذیراییشون هم انجام بشه. با اجازه. سلام. خسته نباشید. خوش اومدید. سلام علیکم. سلام. منتوار. خسته نباشید. آقای مهندس، گوجه فرنگی‌ها از نظر کیفیت، طعم و عطر آزمایش شدن و با استانداردهای شرکت ما همخوانی دارن. همینطور جالبه بدونید که ضایعات کمتری نسبت به موارد مشابه دارند. بسیار عالی، ممنون خانم مهندس. با توجه به این نتیجه آزمونم مشخصه که گوجه اونجا از زمین حاصلخیزی بوده و احتمالاً از کود کمتری هم استفاده شده. جناب مهندس، شما میگید زمین ما رو ناراحت می‌کنه حقیقتاً. بگو طلا، باور کن اسمش روش زرآباد، زمینش درجه یک و طلاست خدای. بفرمایید، خواهش می‌کنم. بفرمایید. استدعا می‌کنم. ما یه همکاری خوب دیگه هم می‌تونیم با هم داشته باشیم. چطور معنی؟ ببینید، ماشینای حمل شرکت زمانی که محصول رو میارن تو شهر شما تخلیه می‌کنن، از اون طرف خالی برمیگردن و می‌تونیم باهاشون اعلام کنیم که برن گوجه فرنگی رو از مزارع کشاورزی شما جمع‌آوری کنن و برای کارخونه حملش کنن. اینطوری کشاورزا هیچ هزینه‌ای بابت حمل گوجه فرنگی به کارخونه نمی‌خواد دیگه پرداخت کنن تا بارم بدون تأخیر به دست ما برسه. اگه اینجوری باشه که خیلی خوبه. ببین آقا شنبل، ما چندین سالی که مواد اولیه رو از سراسر کشور خرید می‌کنیم تا بتونیم باش محصول تولید کنیم، ولی تأسف بزرگی که توی این سالا داشتیم بوده که هیچ وقت حق کشاورز ادا نشده. می‌دونی چرا؟ چون واسطه‌ها و دلال‌ها میرن بار رو از کشاورزا خرید می‌کنن، می‌رسونن به دست کارخونه و در کمترین زمان ممکن بیشترین سود رو می‌برن. بیا ندرم، بیا اینا رو. حالا شما که بومی اونجا هستی می‌تونی کار بکنی که این مواد اولیه بدون دخالت دلال‌ها از دست کشاورز به کارخونه برسه تا اینجوری به نفع کشاورزا هم بشه. اصلاً ببینم، شما خودت زمین داری؟ مهندس، ما تو روستا خودمون زمین داریم، ولی این منطقه هم که ما گوجه‌ها رو آوردیم یه منطقه محسوب می‌شیم. ما از اونجا می‌تونیم این کار رو براتون انجام بدیم. خدا رو شکر، پس شما دلال نیستین؟ نه دیگه. الحمدلله. البته بهتون بگم، ما می‌تونیم بیشتر محصول بیاریم برای شما. شما موافقی؟ واقعاً محصولی هم دارین که ما بتونیم تو کمپوت‌جات و ترشیجات و مرباجات ازش استفاده کنیم؟ زیاد مهندس، اونجا محصولات زیادی هستن. انبه، انجیر، موز، پاپایا، اصلاً چیزایی که کارخونه شما هم تولید می‌کنه، بادمجون، بامیه، چی بگم، سیر، فلفل، همه این چیزا رو ما اونجا داریم. نیاز نمی‌شه؟ خیلی عالیه، خیلی عالیه. با توجه به پتانسیل خوبی که تو منطقه شما هست، ما همیشه ضعف یه نماینده خرید مواد اولیه رو داشتیم، کسی که بشه رابط بین ما و کشاورز. مهندس، کاریت نباشه، کافیه فقط یه کارت شماره تلفن از خودتون داشته باشم، دیگه این کار رابطی رو خودم انجام می‌دم. دراہ بات ئے ملتری۔ جوڑ ئے، وش ئے؟ اللہ ءِ مہربانی۔ اے دار و لہتی لوہیگ آرتگ نہ پہ سیرا۔ ما گو پہ بعد چہ سیرا دل سیاہ مہ بی۔ جوش توکا۔ دودا و ہیچ برے نہ۔ آئی کہ ہیچی۔ ناکو مرچی کوہ شتہ؟ ناکو مروچی رپتہ پہ دودا دکان درگیجی۔ چد بعد دودا نندی کار کنت۔ شاباش۔ دودا ہم دگہ مجبوریں کار بکنت۔ منی ما؟ جان ندروں۔ بیا آپان بہ۔ ہانی جان، برو آپان بیار۔ دراہ بات ناکوزہ، تو وش ئے، جوڑ ئے؟ منتوار، منی ناکو چون، منی تری چون، وش ئے؟ منی تری بچا، درستانی حال گی بیا چہ منا۔ شکر، درا وش ئے۔ ہانی پہ دار و دیگانی یارگ زیت نہ ئے؟ نہ، نہ، نہ۔ اے شپی مئی ماچانی آں درا پوچ و سوران نشانان کہ تیارش کتہ، یارانتش پہ شمئی چارگا۔ شما اگہ ہرچی وش نبی تو دلمانگ تی، منا بگوشی۔ چاہ اڈ مکن، ما رئیں ناکوزہ۔ منی تری، ترا ہچ پکار نہ؟ نشتگ تے۔ بچا، ناکو بگوش ترا اگہ ہرچی پکار ات، منا بگوشی۔ زری، چیزی، پچی چہ یہ بعد من دگہ ای لوگے چوکاں۔ شکر۔ ناکو ہدا انچو داتہ کہ محتاج دگراں مہ بیت۔ نی من دلجم بیتاں، دلجم۔ شان چونینه؟ هر چونینه تر کار نی. جوڑ واجہ؟ چون اوڈے؟ وش آتکے واجہ، برابر ئے تو؟ چونی وش برابری؟ گار بیتگی واجہ چند روچیں، کجا بوتگی؟ جوڑ ڈڈ وش، شما برابری؟ شوقی؟ می وشی بل، ما سک نہ وشی۔ تو چہ وتی وشی بگوش۔ پجا کار اڈے، سر کن تو یواش یواش۔ شما شمبل کے اڈے؟ منو شمبل۔ اڈے، شی شمبل۔ نے، اڈے شی شمبل۔ ما گوشتا بلکہ 2 متر قد بالا دی، 3 متر پہنا دی، شمبل تو؟ ہاں، ہمشیگن کہ گندگی۔ گڑا چی؟ جست چی؟ کارو چی شمبل؟ اچھا، تو سک تروندے۔ اسبانی حراب کن۔ تروندی پسہ تروندی ہیں۔ شری سر گپ جن کہ پہ شری جواب بدے۔ شمبل، ما شو بلکہ ہما وڑے نا، میموری پیموری وتیگاں بکشن و گوشی و گوانکو وتیگاں بدے نا۔ گہتر ہمیشی شما باز ہمیش میں دستا ہچ نبی ندرو۔ شان ہرچی بی دوست نہ، ڈیل ڈول شب چو۔ واجہ ہاں، شما گو کہ وت شمبل و کار ہے، ہم منو چه کاری ہستے؟ برو کاری بگوش۔